بلند شان ٿي ويندئي. اگر چاهين ته محمد و آل محمد جي زيارت ڪيان ته مولا جي ذڪر جو تڏو وڇائي ته چوڏهائين مهمان ٿي ويندئي. هٿ بلند ڪري حيدري ذاڪر البيت بهترين مولا جو مداح زوار شاهد حسين ڳائي جا پنهنجي مخصوص انداز ۾ مولا جي ڊوٽي ڏيندا. خوشنودي ظهور امام زمانه باآواز بلندر صلوات. برائي ظهور امام زمانه باآواز بلندر صلوات. بسم الله الرحمٰن الرحيم نالي علي مظهر اللجائب تجده عونا لک في النوائب کل هم و غم سيا جليل بعظمتک يا الله بنبوتک يا محمد بولايتک يا علي بحق علي بحق سيده بحق زهره بحق حسين عليه السلام صلوات بابا سے بلند۔ پنهنجي پنهنجي مرحومين جي لاء بانيان جي تمام مرحومين جي بلندي درجات واسطي به صلوات بابا سے بلند۔ محسوس نه ڪيو جيترو مجمع اوتري صلوات جو آواز ڪونهي صلوات ٿوري باآواز بلند ڪيو. نعري تڪبير خداوند باري جي نعري جو آواز باآواز بلند نعري تڪبير نعري رسالت نعري حيدري. ختم قرآن جو ثواب آ ملي ڪري نعره حيدري واجب سمجهندي صلوات وارث زمانه جي ظهور واسطي پڙهو باآواز بلند اللهم صل علي محمد وآل محمد دعا ٿو ڪيان ذڪر جي صدقي جيترا مومن بيمار آهن مولا شفاء ڪامله عطا فرمائي. جيترا مومن بي اولاد آهن سائين رباب جي صدقي مولا جهولي آباد فرمائي. جيترا مومن حج ۽ زواري جي تمنا رکن ٿا خدا حج ۽ زواري نصيب فرمائي. الله بانيان جو اهتمام لنگر نياز مولا قبول فرمائي. پوري مجلس ۾ آمين چئي سگهو نه چئي سگهو هن دعا تي آمين لازمي چئجو. الله توهان جي ٻچن کي لائق بڻائي، نمازي بڻائي، بادشاهه حسين جو عزادار بڻائي. اجازت آهي ته مان گداگري شروع ڪيان مولا جي. مون کان پهرين منهنجو قابل عزت، قابل احترام منهنجا چاچا منظور حسين صاحب ۽ مون کان بعد ۾ به منهنجا ڪافي واجب العزت بعد ۾ توهان کي محسوس ڪندا. مان هن سڀني ۾ ادنيٰ جا مداخنا گداگراني انداز ۾ ذڪر پيش ڪندو آهيان. طبيعت آهي ته مان نوڪري شروع ڪيان مولا جي. بي بها رزق ملدا آهي ميڪون علي ولي the قدم the تلي. ٿورو مائيڪ جو آواز کوليو. بي بها رزق ملدا آهي بي بها رزق ملدا آهي ميڪون علي ولي the قدم the تلي. حسين ميڏا نصيب لکي آهي ڪرسي لوهو قلم the تلي. اي ڪوٺي بنگلي قسم خدا the ني چين ملدا. ميکوں باغ ارم دے تلے قسم خدا دی نی چین ملدا میکوں باغ ارم دے تلے اے کوٹھی بنگلے نی بھاندے میکوں سکون ملدا اے علم دے تلے۔ حیدری۔ امام حسين آباد رکي سدا سکي رهو صلوات هڪا پڙهو سهڻي پڙهو بابا سي بلند پڙهو. اعوذ بالله من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم صلوات پڙهو. الحمد لله رب العالمين الصلاة والسلام علي اشرف الانبياء والمرسلين صلوات. الصلاة والسلام علي من ڪان نبيا وآدم بين الماء. والدين صلوات. سيدنا ونبينا وطبيب قلوبنا مولانا ابي القاسم محمد. الصلاة والسلام على الحسن جنهن جي جنازي مان ڀيڻيون تير ڪڍنديون. مان بسم الله، مان بسم الله. الحسن المسموم زوال آباد وارو جنهن جو ويل جنازو وري ٻيهر گهر موٽي آيو. والحسين الغريب جڏهن وسندو هو ته جبريل جي پرن تي سمهندو هو. 11 محرم ناني جي امت اهڙو اجاڙيو، پنهنجو ڪفن ڪونهي، ڀيڻ جو برقعو ڪونهي. الله روئڻ قبول ڪري. امام حسين تان جي عزاداري قبول ڪري. الذي قال عند وقت وداعي من الخيام يا زينب ويا ام كلثوم ويا سكينه. ڏونهن ڪٺي هئي پتر حسين چاهي ته وچ ڪربل the ميدان هڪ سهريان والا چن قاسم ڏوجها سهڻيان دا سلطان قاسم جي لاش ڪوئنج چايا ته جيوين ڪاري چوندي قرآن اڪبر کو چونديان ڍيل لڳ گئي پيو ٻڍڙي پتر. الله روان قبول بسم الله. هي خاص روايت شريعت the تے پیو پتر دی لاش نہ جاوے نہ غسل دے ویلے کول ہووے نہ قبر چ آپ لا۔ زوال آباد آیا دوویں اوکھے کم شبیر کیتے تے وچ کربل دے میدان ہک پتر جوان کو ریت تو چایا بیٹھا بیدی قبر بنا۔ اللہ روان قبول کرے۔ بسم اللہ۔ انتہائی مجھے قابل عزت مجھے وڈو بھاؤ قبلہ مولانا ریاض صاحب نجفی صاحب زوال آباد وارا مان ان جوان جو مصائب شروع ڪيو آهي جنهن کي حسين سڄي رات نانو سمجهي بوسا ڏنا. مان بسم الله ڪيا، مان بسم الله ڪيا. خالي هائي ڪئي اٿئي ته به سيده راضي ٿي وئي. علماء ڏسن ٿا جي حسين بادشاهه کي تهجد جي نماز جي مجبوري نه هجي هان ته سڄي رات اڪبر کي ڏسندو رهي. امان بسم الله. اڄ به منع آهي ٻيا مصائب ڀلي پڙهو پر علي اڪبر جو مصائب ٿورو پڙهو، گهٽ پڙهو. پڇا ڪئي سي قبلا ڇا جي ڪري ممانعت ٿا فرمائن ته جڏهن ڪوئي ذاڪر، خطيب، واعظ علي اڪبر جو مصائب پڙهي نه ۽ ڪو مومن نه روئي سگهي پردي ۾ ايندي آ اڪبر جي ماء روئي چوندي آ تون ڪيئن اڪبر جو لهڻ ٻڌي سگهندين تو ڪوئي لهندي ڏٺو هو؟ پڇ انهن کئون جن پاليو هو. مان بسم الله ڪيان علي جو ڌيء راضي. 40 عيسائي عورتون منهنجا سڀ بزرگ ويٺا آهيو مان توهان جي هٿن ۾ مدد ڪرڻي شروع ڪئي آهي. 40 عيسائي عورتون جڏهن شام جي بازار ۾ آيون نه شهزادي علي اڪبر جو سر ڏٺائون. پهريون ته آيون جناب غازي وٽ. سرڪار غازي جو سر گهوڙي جي گردن سان ٻڌل. هي آڱر کڻي چون ٿيون لڳي ٿو هي وڙهيو ڪونهي. علي اصغر جي سانگ هيٺ آهي جنهن جي منهن مان کير پيو وهي. او مان صدقي وڃان. چون ٿيون مڃون ٿا وڏا باغي هوندا هن کي ته اها به خبر ڪونهي ته باغي چئبو ڇا کي آ. علي اڪبر جي سانگ هيٺ آئي نه 40 عيسائي عورتن مان هڪ وڏي عورت اڳتي وڌي چئي ٿي مون کي تنهنجو نالو نٿو اچي مان توکي ائين ڪري چوان او چوڏهينء جا چنڊ. شل تنهنجي مرڻ کان پهريون تنهنجي ڄڻڻ واري ماء مري وئي هجي. مان مر مان وهڻ آيو موئي ناهيان، پٽ جي قاتل سان گڏ سفر ڪندي آهيان. بي بي چئي ٿي، سڄي رستي منهنجي پٽ جو قاتل پنهنجو گهوڙو منهنجي اٺ سان گڏ ڀڄائيندو آيو. منهنجي اٺ جي اڳيان ٽهڪ ڏئي چوندو پيو اچي، هيء ان جي ماء آ جنهن جي پٽ کي مان ماريو هو. الله روئڻ قبول ڪري. الله ڀيڻن جو پردو سلامت رکي. تفصيل پڙهان ته شايد زياده ٿي وڃي. وچ ٻه جملا مصائب جا پڙهان. چونڪه جيڪا بي بي شام کان آئي آ نه اها ته ڀاء کي روئڻ آئي آ. ها پڇو علماء کان توهان ته روئي روئي شام دير مدار پنهنجي گهرن ڏي هليا ويندؤ نه. مجلس واري جاء تي ماء ۽ ڌيء پوء به ڪيترا ڪلاڪ ويهي روئي. پهريون شهيد علي اڪبر. جنهن جي گهوڙي جي واڳ حسين پاڻ ورتي. مصائب جا عاشق ويٺا هو جملو هڪڙو پڙهان. شبير عقاب گهوڙي وٽ آيو. امام حسين جي گهوڙي جو نالو آهي مرتجز. شهزادي علي اڪبر جي گهوڙي جو نالو عقاب. سرڪار غازي جي گهوڙي جو نالو آهي اشعل. جوانو! عقاب جي پٺي تي نواب ڪربلا هٿ ڦيري چئي ٿو، گهوڙا! گهوڙا! مان سچي ماء جو پٽ آهيان. اڄ مان توسان واعدو پورو ڪرڻ آيو آهيان. ياد اٿئي جڏهن منهنجو نانو دنيا ڇڏي ويو هو، تو داڻو کائڻ ڇڏي ڏنو هو. مان تنهنجي پٺي تي هٿ ڦيري چيو، داڻو کاء، الله مون کي پٽ ڏيندو جنهن جي شڪل هوندي منهنجي ناني وانگر. جڏهن دين جي محاذ تي اڪبر گهوڙي تي چڙهڻ جي لاء تيار ٿيو نه، پهريون تنهنجي ذهن تي ويهاريندم. اڄ آ ته مان توکي واعدو پورو ڪيان. پهريون شهيد آ علي اڪبر جنهن جي گهوڙي جي واڳ شبير. ڏينهن ۾ لاء جنهن ۾ روئي چئي ٿو چڙيا. مان ٻڍڙو پيء سوار ڪيان. الله ڀيڻن جو پردو سلامت رکي. شهزادو چئي ٿو بابا تون پيء آن مان پٽ آن تون سردار آن مان نوڪر آن بابا باغ ڇڏي ڏي چئي ٿو اڪبر سان وڃي سوار نه ٿو ڪيان مان ته نانا سان وڃي سوار چوڌاري پردادار ائين بيٺا آهن جيئن ماتمين جو حلقو. پڦين جي دلا سان سوار ڪيائون، چاچين جي دلا سان سوار ڪيائون، ماء جي دلا سان سوار ڪيائون، زوار آباد علائقي وارا پڦين کان پهريان، چاچين کان پهريان اڪبر جي گهوڙي جي واڳ ۾ به مينديء وارا هٿ آيا. اڪلائيا چڙهيا مان ڀيڻ سوار. مان بسم الله ڪيان ته يا جڏ ڪهڙي ڀيڻ آ. هوريان هوريان چئي ٿي مان اها ڀيڻ آ جنهن جا پيڪا به اجڙجي ويا. جنهن جا سهارا به اجڙجي ويا. اڪبر سوار ته ٿيو وري هڪل ۽ اڪبر مان غازي جي ڀيڻ آ. وري هليو وري هڪل ۽ اڪبر مان بي اولاد پڦي آ. لٿو ڏاڙهي چمائي وري هليو وري هڪل ۽ اڪبر مان تنهنجي وڏي پڦي زينب آ. لٿو ڏاڙهي ڇنائين زوار آباد وارو گهوڙو نون قدمن تي رڪجي ويو. چئي ته گهوڙا جي ٿڪجي پيو آ ته مان پيدل وڃان. چئي ته مولا منهنجي مجبوري آ منهنجي سبل ۾ ترسي. اڪبر جهڪي ڏسي ته پنهنجي دور جي زهرا عمر 4 سال نالو سڪينه گهوڙي جا پير پڪڙي چئي ٿي نه کڻي وڃجانء. الله ڀيڻن جو پردو سلامت رکي. الله ڌيئن جو پردو. وري هليو وري آئي اڪبر. اڪبر مان ڏاڏي فضا هان. چئي ته ڏاڏي ٻين سان 3 دفعا مليو آن. ٽائيم ٿورو آ. چئي ٿي جي ٽائيم نه ٿئي هتي ويهه مان قناعت کڻان. جهڪي ڏس دل چوئي ته لهجانء نه ته هليو وڃان. آء علاقي وارا فضا قناعت کنيان. اڪبر جهڪي ڏسي ته 22 سالن جو ٻڍڙو سجاد. هڪ هٿ باقر جي ڪلهي تي ٻيو سڪينه جي ڪلهي تي. سڏ ڪري چوندو ٿو اچي مان سان ملندا وڃڻا. مان کي بازار وڃڻو آ، مان کي دربار. الله روڻ قبول ڪري، الله روڻ قبول ڪري. هن علاقي وارا وري هليو وري حق هلائي. اڪبر مان چاچو غازي آن. وري هليو لٿو ڏاڙهي چمائي وري گهوڙو هليو حق هلائي. اڪبر مان ٻڍڙو پيء آن. آء شهزادو جيئن جو لٿو، بابي کي ڏاڙهي سينو منهن چمائي، روئي چئي ته بابا يا سڏ نه يا موڪل. بابا هوڏي ڏس نبين جون قطاران لڳل آهن، جيڪو مؤمن چئي ته مان مجلس ۾ ايندو آهيان روئڻ نه ايندو آهيان، ڏس مان ڏي هن علاقي وارو پڇو علماء کان، حسين زبان سان نه چيو، هٿ جو اشارو ڪري چئي ٿو الله جي حوالي. اڪبر گهوڙي جي واڳ کنئي آ، حسين گڏ هلڻ شروع ڪيو. گهوڙو ٿورو هليو، حسين ٿورو هليو. جيئن جيئن اسپيڊ گهوڙي جي وڌندي ٿي وڃي، حسين گڏ ڀڄندو ٿو اچي. يا زهرا جا واڳ ۾ هٿ آيا، اڪبر پوئتي ڏسي آ. اڪبر قرآن جهڻندو ٿو اچي. مولا روح قبول ڪري. علماء ڏسن ٿا جنهن مؤمن جي دعا قبول نه ٿئي ان کي گهرجي ته گهر مجلس ڪرائي، پڙهڻ واري کي فرمائش ڪري ته علي اڪبر جو مصائب پڙهي. جڏهن ڪوئي ذاڪر علي اڪبر جو مصائب پڙهندو آ، ان مؤمن جي دعا جا هٿ حسين جي نرڙي ڌيء حضرت سڪينه کڻندي آ، چوندي آ، يا الله هنن منهنجي ڀاء کي لاڏي ڏٺو ته هنن منهنجي ڀاء کي بڻڇي لڳندي ڏٺي به نه هئي. مولا اها علي اڪبر لاڏي واري چئي ته بابا مان گهوڙي تان لهي ويو آهيان. حسين مٽي تان اٿيو، سڏ ڪري چئي ته ڪاٿي لٿو آهين منهنجي ناني جي شڪل وارا. شبير ڏٺو ته هڪڙو فقير آ جنهن جي هٿ ۾ پاڻي جو جام آ، جيڪو چوندو ٿو اچي هاء جوان. سيد چئي ٿو تو به ڪوئي جوان مارايو آ؟ چئي ٿو منهنجو نه هو. چئي ٿو تنهنجو نه هو ته روئين ڇو ٿو؟ چئي ٿو روئان انهيء ڪري ٿو هيو جنهن جو به تو ڏٺو جو نه هيو. چئي ٿو توکي ڪيئن خبر پئي ته ڏاڍو سهڻو هو؟ چئي ٿو جوان جڳ ڪندي ڪندي پنهنجو هٿ ٻاهر ڪڍيو. منهنجي هٿ تي ديد پئي، مان چيو الله مان جنهن جو هٿ ايڏو سهڻو آ، چهرو ڪيڏو هوندو؟ مان ڀرسان وڃي چيومانس الله جو نالو ٿي نقاب هٽاء. چئي ٿو جهڪي چيائين تون ته ڊاء ڪري ڏس منهنجي ڏسڻ واري مديني رهجي. جيڪي چئي پئي تون نه رهه، مان هلندي اٺي ته لٿي ٿي اچان. حسين جيڪو نشاني، سمن گهوڙي جو سوار، گلابي دستار، الله ڄاڻي مديني ڪير رهندي هيس، جيڪي چئي پيو صغريٰ منهنجي اچڻ جون تانگهون لاهي ڇڏجانء. حسين جگر تي هٿ رکي چئي ٿو، او فقير، هيء مان غريب جو پٽ. چئي ته وڏو پٿر دل آ، ههڙا ٻچڙا مارائي پاڻ نه جيئرو آ. چئي ته طعنا نه ڏي، نه پيو موڪليان ته منهنجي ناني جو. دين نه پيو بچي، ماتم ڪري چئي ٿو دين جو نه پيو بچي، تون ڪوئي حسين آ، تون ڪوئي زهرا جو ٻچڙو آ. الله ڀيڻ جو پردو، الله ڌيء جو چاچا نوڪر آ، نوڪر آ چاچا، چئي ٿو جوان ملايان پوء ته سڃاڻيندين. هڪ دفعو ڏسو ماري صدقي حسين جي ڏسو ماري شبير پهريون قدم کنيو فقير منهنجو پٽ هو چئي ٿو نه مڃيندم ٻيو قدم کڻي چئي ٿو مڃي وڃ چئي ٿو نه مڃيندم اڪبر جي لاش ٽي قدم پري هئي فقير پيرن تي ڪري چئي ٿو مڃي وڃ واقعي تنهنجو پٽ آ چئي ٿو ڇا ڏٺي چئي ٿو پهريون قدم کڻي ڏاڙهي ڪاري. تو ٻيو قدم کنيو تنهنجي ڏاڙهي ڪاري تون جوان جي لاش تي آيا وار آ ڇا ڪمر جهڪي وئي آ. مان حسيني راضي ڀاء رياض حسين تون ڪربلا جو به زوار نجف جو به زوار ڪئي جمعراتيون ڪربلا ڪيون هوندؤ. ڪربلا ۾ اڄ به ڏھ محرم تي رواج آ. بني اسد جا جوان ڏهين محرم جي ڏينهن شربت بڻائيندا آهن. برفن جا ڳنڍا کڻي اڪبر جي قبر تي ايندا آهن. حسين جي پيرن واري پاسي تي چوندا آهن، جاڳ ليليٰ جا ٻچڙو. ڪربلا ۾ پاڻي گهرندا رهين ڪنهن نه ڏني. اڄ اسان بني اسد جا جوان. مان بسم الله ڪيان نوڪر آ حسين گواهه ذڪر جو قسم آ ڇڏيان پيو پر جيڪي عزادار منهن تي ماتم ٿا ڪن سر جو پرسو ٿا ڪن حسين چئي ٿو او فقير منهنجي امتحان ۾ دخل نه ڏي مان حسين آ تون خضر نبي آ. هي منهنجو اڪبر آ، منهنجي امتحان ۾ دخل نه ڏي، هوڏي ڏس نانو مديني ۾ آيو آ، بابو نجف مان آيو آ، سوا لک نبين جي قطار لڳل آ، حسين اتي آيو جاتي جوان پٽ جي لاش پئي هئي، چئي ٿو اڪبر لال ٻڍڙي پيء کي سهارو ڏي، مان تنهنجي لاش خيمي کڻي هليان، دعا گهرو، شل ڪوئي ٻڍڙو پيء جوان پٽ جي لاش نه کڻي. حسين اڪبر جي لاش کڻي اندر آيو، چئي ٿو بي بي جلدي اچو منهنجو اڪبر آيو آ، چئي ٿو اما فضا منهنجي اڪبر جي ماء ڪاٿي آ؟ بي بي اندر آئي ڏسي ته ليليٰ ڪڏهن ڪنهن ڪناء تي هٿ ٿي هڻي، ڪڏهن ڪنهن ڪناء تي هٿ ٿي هڻي، سائڻ اڪبر آيو آ، چئي ٿي اما جڏهن کان گهوڙي تان لٿو آ مون کي خيمي جو در نٿو لڀي. هاء! فضا هٿ پڪڙي آندو. سيڻ زينب چوندي، ڀاڄائي، پٽ تنهنجو هو نه، پاليو مان هو، اڄ ڀلي رهو. هوريان هوريان چوندي، جي روئڻ جي موڪل ٿي ڏي ته مهرباني ڪر بيبين کي چئو ته ٻئي پاسي ڏي موڪل. بيبين ٻئي پاسي منهن ڪيو آ، چوندي، جي رنج نه ٿئين ته تون به ٻئي پاسي ڏي منهن ڪرين ها. اهي منهنجا جملا نه آهن، سلطان الذاڪرين بابا گدا حسين شاهه مرحوم جا الله درجات بلند ڪري. ڪيترا سال ترائيء ۾ ڪٺي محرم پڙهيوسي. سيد زادو اهو جملو پڙهندو هو. بيبين پري منهن ڪيو. علي جي ڌيء به ٻئي پاسي ڏي منهن ڪيو. اڪبر جي ماء اڪبر جي سيني جو خون کڻي مٿي کي مليو هو. فضا هڪل ڪري چئي ٿي، زينب يڪو ٿي هجڻ جي ڀاڄائي قيامت ٿي ڪرئي. چئي ٿي، ڀاڄائي ڇا ٿي ڪرين؟ چئي ٿي، باس باسل هئي اڪبر شادي ڪندو. اڪبر جي بچيل ميندي مٿي کي لائيندم. او مان بسم الله ڪيان، مان بسم الله ڪيان. چئي ٿي ڀاڄائي رو ڀلي پر هوريان رو. هڪ بازو جناب زينب پڪڙيو، ٻيو بازو جناب ليليٰ جو جناب فضا پڪڙيو. ماتم ڪري، نوڪر آ بابا نوڪر آ. جوان هٿ ٿو ٻڌي، چئي ٿو ٻيهر پڙهه. چئي ٿي باس باسل هئي. اڪبر شادي ڪندو، اڪبر جي بچل ۾ به لائيندا. جڏهن فضا بازو پڪڙيو، هوريان هوريان چئي ٿي، نامه ڪجا، او اها ملت لا، توڙي هڻ ته اڪبر دا مهرج ڪڏهن کا، او سڪندي جو رهي آ، او مس چمندي پئي آ، توڙي هڻ ته اڪبر دا. هاء هاء زندگي فنا آهي، هوريان هوريان چئي ٿي سڪندي جو رهي آ، او بس چمندي پئي آ. علي اڪبر سر کڻ هتي دعا ٿو ڏيان، ڀاء کي نمبر ڏيان. علي اڪبر چيو سڀئي آيا منهنجي ڀيڻ سڪينه ڪاٿي آ؟ پري کان آواز آيو ڀاء مان هيڏي روئان ٿي. چي ته جنهن جا مان جهڙا ڀائر مرن اهي ڀيڻيون پري نه روئينديون آهن. پري ويهي ڇو ٿي روئين؟ چئي ٿي هڪڙي ڳالهه ٿي سوچان ڪهڙي؟ هوريان هوريان چئي ٿي شادي نه ٿئي. او لڳ پرڇي گئي سورا دکي گهمي. دعا جا هٿ کڻو. باني مجلس الله تنهنجو تڏو قبول ڪري. حسين جي ڏاڙهي لهندي پٽ جي صدقي الله تنهنجي مرحومين جا درجات بلند ڪري. زوار آباد آيا دعا گهرندا ڪيو شل ڪنهن ڀيڻ جو ڪنوارو ڀاء نه مري. جڏهن لاش گهر ايندا، ٻيون سهيليون پري روئينديون آهن. ڀيڻ ڀاء جي جنازي جو پائو پڪڙي روئيندي آ. سهيلين کي چوندي آ، اڄ ڀاء رٺو ٿو وڃي، اڄ ڀاء پرچائي ڏيو. چاچي کي چوندي مان کي ميندي آڻي ڏيو، گانو آڻي ڏيو، منهنجي ڀاء ميندي نه لاتي، اڄ مان موئي ڀاء کي گانا ٻڌان، مينديون لايان، پر هيء ڀيڻ ڪربلا جي آ، جيڪا روئي چئي ٿي وڃي ڪوئي.